وقت کمیونیکیشن سسٹم کہ سلو بی تو ذہنانی تہا تبدیلی نئے۔ تبدیلی ہما صورت ءَ کئے کہ آ کنیکٹ بہ بی گوں دگہ ڈیولپمنٹ شہراں و مہلوک سفر بکاں، برو بے آنا گندی۔ بلے آہانا کہ گندی پدا وتی علاقہ کہ روا چیزے تبدیلی محسوس بکن کہ یار کراچی مردم چو مزہ توکا یا من چو خواراں چیا۔ سوال ایش نہ کہ ایشی ذمہ داری ما کئی سرا بدیں؟ ایشی ذمہ داری بلوچانی سرا و دئیگ نہ بی نہ کہ بلوچانا اختیار گون نہ بیتا۔ بلوچانی دستا سجہیں اختیار بیتے و آئی مکتیں تو ما بلوچ میاری کتگ اتاں۔ آ ڈوبار سجہیں بلوچانی سرا جتگ۔ بلے مارا یک مملکتے ہستے، حکومتے ہستے، و آ پہ دل بلوٹی انفراسٹرکچر، یعنی اے دورا شکر مزن گپے نہیں کہ انفراسٹرکچر جوڑ مبی۔ اے وا زانگ کہ کنیکٹیویٹی بغیر ہچ علاقہ ڈیولپ نہ بیت۔ بلوچستان ءَ انفراسٹرکچر نہ بوہگ ءِ سبب ءَ آ دری دنیا ءَ چہ سستگ، چریشی ءَ بلوچستان ءَ دیمروئی ءُ بدلی آہگ ءِ راہ ہم تنک اَنت، جبکہ دنیا یک انفراسٹرکچر ءِ جالے جوڑ کنگ ءَ اِنت تاکہ آمد ءُ رفت ءَ گیشی بہ بیت۔ اے جال ءِ نام دئیگ بوتگ بیلٹ اینڈ روڈ انیشیٹو۔ 2013 ءَ چینی صدر ءَ سلک روٹ دوبر بحال کنگ ءِ جار جتگ ءُ ایشی ءِ واستہ 40 billion U S dollar silk road fund مختص کنگ ءِ اعلان ہم کنگ بوتگ۔ سلک روڈ یک راجدپتری بیپاری راہے بوتگ کہ اے دومی صدی قبل مسیح ءَ چہ کارمرز بوتگ۔ چاردہمی صدی عیسوی داں اے چین، ہندوستان، فارس، عرب، یونان ءُ اٹلی ءَ چہ گوزان ءَ ایشی ءَ چہ بحیرہ روم داں شنگ بوتگ۔ شاہراہ ریشم راجدپتر ءِ اولی میان استمانی بیپاری راہ ءِ وڑ ءَ زانگ بیت۔ بیسکلی اے ہما سلک روٹ ٹریڈنگ ءِ کانسیپٹ جو اشان امبرے اے آرتا۔ اور شما شری ءَ سرپد ئے کہ سلک روٹ ہمے چینل بوتا کہ ادا چہ چائنیز کراکری، سیرامکس اور بالخصوص اے روٹ ءِ نام سلک روٹ پمشکا ایر کنگ بوتا کہ Chinese silk was the finest silk across the world. تو اے سلک ادا چہ شتا خلیجی ممالکانا، چیزے روڈ ءِ سائیڈ، پدا سمندر دیما اپنا بحر عرب اتکا۔ اور اے افریقہ تک، یورپ تک اے چائنیز جو ویژن ہے، جو ما آئینے جو اپنا مطلب سوچ ہے، آئینے جو کمٹمنٹ ہے ما چاراں، اور آئینے جو ما وتی کار توکا یک حب اور یک ایمانداری چاراں، that is unbelievable. اے ہما روٹ ہے بے سمجھ کہ یک اپنا ڈیولپ ریفائن فارم ہے۔ اشانا بیلٹ اینڈ روڈ۔ اور اشان think tank belt and road ءَ چون زیراں، اے گوشاں کہ اے یک گرابے بسمجھ دو پراں۔ اور بیلٹ یک پریں، روڈ یک پریں۔ اور گراب جو استیں، وتی بالکل ایکسٹریم ہائٹ سریں۔ اور اے پرانے جو وینز آں، آ گوشاں کہ بیلٹ اینڈ روڈ ءِ راہداری آں۔ تو مطلب اے اکا جو استے نا ہائٹ ءَ چہ وتی بیلٹ اینڈ روڈ پرسپیکٹیو ءَ اے زیرگ ءَ آں۔ پدا ما اے بھی زانیں کہ چائنیز یک سوشلسٹ، چائنا گوشی ما یک سوشلسٹ اپنا یک ریاست آں۔ اور ما جو استاں چائنیز کریکٹر یا چائنیز لوٹ آنے سرا ما کار کنیں۔ تو ما سمجھاں کہ اشانے جو کمٹمنٹ ہیں وتی راج ءِ گونا، ما دگہ کوئی راج چش نہ چارتا، ما ہمکا راجانے بارہ ونتا۔ اور اے بھی یک ہسٹوریکل فیکٹ ہیں کہ چائنا یک عرصہ چے، کرنا چے، بلکہ کرنانے کرنا چے چائنا اے روٹ ءِ توکا ٹریڈنگ ءَ انوالو بوت۔ اور چائنا ءِ کدی بھی انٹینشن من نہ چارتا کہ آ اپنا انویژن والا انٹینشن بوتا۔ چائنا ہمیشہ انٹینشن اے بوتا کہ ٹریڈ بہ بی۔ اور اگر منی لوگ ءَ چہ اگر یک ٹریڈرے وتی راہ ءَ کشگ ءَ ایں تو ڈیفینیٹلی آ راہداری منیگ ایں تو منا ہم فائدہ بی۔ ٹھیک ہے، انچو کہ زانتکار گوشاں کہ یک دریا ایں، آئی دریا اگر آپ اگر تو وتی آپ تی دیما چہ روگ ءَ ایں تو اے چی شاخ ءَ کشے اور وتی فصل ءَ برے، تی فصل بھی آباد بی۔ تی پورا انچوشیں۔ بیسکلی ایشانی ویژن ہما سلک روڈ، ہما ویژن ایں۔ اور چونکہ انچو ما زانیں، انچو ما ونتا کہ چائنیز زر مبادلہ جو استیں درساناں چہ گیش ایں۔ ہاں، چائنا بلکیں دنیا سپر پاور نہیں، لیکن ایشیا تو سپر پاور ایں۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو یک یونیک انیشیٹو ایں جو چائنا امبارک کتا، ایک جرنی ایں، 1 ٹریلین ڈالر انویسٹمنٹ ایں۔ ویژن ءِ گپا جنے، چائنا لوٹی کہ ما ایشیا، افریقہ، یورپ ءِ مارکیٹ ءَ گوں انٹیگریٹ بہ باں۔ و انٹیگریشن ءِ واسطہ جو جیوگرافک ڈسٹنس ایں، آئی ءَ تھرو میسیو میگا انفراسٹرکچر پروجیکٹس و انویسٹمنٹ ءِ حوالہ ءَ آ ریجن ءَ انٹیگریٹ بہ کناں۔ و آئی گونا اوور جو ایکسپورٹ ریلیٹڈ انڈسٹریز آں، اودا تھرو فری زونز انویسٹمنٹ بہ بی۔ تو اے اکنامک یک ایکٹیویٹی اے، چائنا ءِ گوں گلوبل ٹریڈ انٹیگریشن، اے یک مین فوکس ایں۔ دومی فوکس اش ایں کہ چائنیز جو انڈسٹری ءِ آئیڈل کیپیسٹی ایں، جو کیپیسٹی یوٹیلائز نہ بیگ ایں، آیاں یک فائدہ اے بیتے کہ آ جو انڈسٹریز آں، آیانی پروڈکٹس آنی ڈیمانڈ ہم بیتے ایں۔ فار انسٹنس، اگر massive infrastructure projects through out regional integration واسطہ انیشیٹ کنگ باں، تو اودا تئی اسٹیل ءِ ڈیمانڈ بیتے ایں، تئی سیمنٹ ءِ ڈیمانڈ بیتے ایں، تئی بازیں انچیں چیزاں جو کنسٹرکشن ریلیٹڈ انڈسٹری ایں، بیک بون ایں چائنیز انڈسٹریز آنی، آئی ءِ یک مستریں ڈیمانڈے جنریٹ بیت کنت۔ سرپلس فنڈز ایں چائنیز بینکس آنی، آ لینڈ کنگ بیت ایں اے درائیں ملکاں کہ اودا اے جو پروجیکٹ ایں ریجنل انٹیگریشن ءِ فنڈز ہم ایلوکیٹ بیگ ایں۔ پولیٹیکلی گپا جنے چائنا انفلوئنس ہم ودی کہ تو یک ریجن ءَ فائنانس ہم کنگ ءِ پروجیکٹس آنی واسطہ، اودا تو انفراسٹرکچر ءَ ہم بہتر کنگ ءِ، be it energy, be it port, be it road, کہ تو پولیٹیکل انٹیگریشن و انفلوئنس گوں اکنامک انٹیگریشن آ ہم سک باز ودی۔ تو اے چائنا ءِ ویژن ایں جو سکسیسفلی ما گندگیں کہ ایشیا، یورپ اور افریقہ کنیکٹ کنگ ایں۔ ما انوں لٹریچر ءَ چارگ ءَ اتوں، انوں ماشاءاللہ کسے نا بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ تہ 150 ملک اور کسے انٹرنیشنل آرگنائزیشنز۔ تو یہ انسانی تاریخ ءِ یک باز مزنیں کسے ٹریڈ اور بزنس کوآپریشن ءِ پروجیکٹ ایں۔ بازیں ملک انت، چاہے یورپین یونین ایں، ٹھیک ہے نا، یورپین اکنامک کوآپریشن ایں، ای ای سی، یا گلف اکنامک کوآپریشن ایں، ایشانی کسے انت باز لمیٹڈ ایں ملک آں۔ یورپین ای ای سی ایں، ای ای سی ءِ ممبرز تقریباً 40 آں، 40، 42 آں۔ ہمے طریقہ گلف کسے کوآپریشن ءِ 12، 13 ملک آں۔ یہ کسے بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ تہ 150 ملک اور کسے انٹرنیشنل آرگنائزیشن ایشی ممبر آں۔ تو یہ انسانی تاریخ ءِ تہ شمچ مزنیں کسے یک کوآپریشن ایں۔ اور شاید دنیا را کسے ایوڑیں یک انیشیٹو ءِ ضرورت ہم است۔ دنیا پیس لوٹی، دنیا شہ جنگ ءَ کسے درکپگ لوٹی، دنیا کسے یک یونیفارم اینڈ ڈیولپمنٹ لوٹی کہ ادا غریب ملک و امیر ملکانی نیام ءَ فرق کم سے کم بہ بی۔ ہائیلی ڈیولپڈ اور لیس ڈیولپڈ ملکانی نیام ءَ فرق کم سے کم بہ بی۔ ہما صورت ءَ بیں کہ یک پلیٹ فارم ءِ تہ یک جاگہ باں۔ اور یہ انیشیٹو کسے چائنیز گورنمنٹ ءَ زو۔ سٹارٹ ما بکنے، ریجنل کنیکٹیویٹی جو چائنا انویسٹمنٹ ایں، one belt one road initiative ءِ سجن چہ مستریں ایگزامپل ایں کہ پارٹیسپیٹنگ ملک ہستاں، ہما ملکاں کہ انویسٹمنٹ بیگ ایں، اودے انفراسٹرکچر بہتر بیگ ایں۔ میننگ کہ اودے روڈ کنیکٹیویٹی بہتر بیگ ایں، اودا ریلوے نیٹ ورک بیگ ایں۔ فردر مور، اگر اودا چارے، اودا انرجی حوالہ ءَ انویسٹمنٹ بیگ ایں، اودا انڈسٹری لگگ ایں، فری زونز ڈیولپ بیگ ایں مختلف ملکاں۔ یا ملکی ءِ بیرن لینڈ ایں، اوپن سپیس ایں، اودا تو کنیکٹ کنے گوں دگہ ریجن ءَ تھرو روڈ، ریل، انرجی ریسورسز آں اودے میسر کنے۔ اودا انڈسٹری جنے تو اوور آل یک اکنامک ایکٹیویٹی ءِ ما گندگیں کہ مختلف جاگہ انفیکٹ ظاہر ایں کہ سک باز جو استیں اکنامک ایکٹیویٹی۔ نی ڈیپینڈ اے کنتے کہ بینیفٹ کئے زیری، کہ لوکل زیراں، لوکل چے وڑا آئی ءَ یوز کناں، چائنا انویسٹ کنگیں، چائنا وتی فائنانس ءَ دئیگیں، وتی ریسورسزاں یوٹیلائز کنگیں پروجیکٹانی حوالہ ءَ۔ شاہراہ ریشم دوبر بحالی ءِ فیصلہ کنگ بوتگ ءُ نوکیں جذبہ ءُ نوکیں پالیسیاں گوں۔ بیائے اے دربرگ ءِ کوشست کنیں کہ آخر بیلٹ اینڈ روڈ انیشیٹو چی ایں ءُ ایشی مول ءُ مراد چی ایں۔ بی آر اے کہ ایشان آبجیکٹو کسن ڈیفائن کو سال 1915، آئی پنچ کسن انت، چے انت، میجر آبجیکٹو انت۔ اولی کہ من شمارا گو کسن انت، ظاہر انت، دنیا ءِ کسن ترقی ءِ لیول ءَ کم کنگ ءَ لوٹ ئے، تو تہ بایدیں کسن ایکول اور almost equal type of infrastructure development بکن۔ چونیں کہ یک ملکے تہ بالکل ریلوے نظام نیستیں اور دومی ملکے تہ کسن ہر نیمگا ریلوے ہیں، یکے کسن ہائی وے نظام نے، دومی ہائی وے استیں، یک کرے بجلی نے، دومی بجلی استیں، یک کرا آپ ءِ سسٹم برابر نے، دومی آپ ءِ سسٹم برابر بی۔ تو یہ کہ بی are آئی، بی are آئی تہ اولی ایش ہیں کہ آ ہرچنکا ممبر ملک آں، آ ممبر ملکانی کسن انفراسٹرکچر ڈیولپمنٹ تقریباً برابر بیاریت۔ So enhanced infrastructure development is the first objective of BRI. ہمیں طریقہ کسن ٹریڈ ءَ کسن زیات کنگ ءِ خاطر اور اکنامسٹ ہمیں گندن کہ جاگہ ملک ءِ تہ کسن کہ اکنامک ڈیولپمنٹ کم بی، آئی یک مزن وجہ کسن ٹریڈ بیلنس، امپورٹ اور ایکسپورٹ ءِ فرق ہے۔ آ امپورٹ ایکسپورٹ ءِ فرق ہما صورت ءَ کم بوت بی کہ دنیا درا کسن یک کمیونٹی ءِ صورت ءَ وت پہ وت کسن یک گوں پراپر لانگ ٹرم پلاننگ ءِ تحت کسن ٹریڈ کن۔ چو مکن کہ یک ملک ءِ تہ امپورٹ زیادہ انت، ایکسپورٹ کم، تو آئرا بیلنس کنگ کسن ضروری۔ بیلنس نہ کرتے تو یک ملک ءِ وجہ کسن دنیا ءِ کسن تہ نظام خراب بوت کن۔ تو یک ریزن ایش انت۔ سیمی ایش انت کہ اکنامک کوآپریشن۔ یکے دومی ءَ کسن اکنامک کوآپریشن کنگ بی۔ پدا کسن ظاہر انت، یہ درا کسن نہ ٹریڈ ہما صورت ءَ بہتر بوت بی، نہ اکنامک کوآپریشن بوت be, until and unless you don't have any industrial base. تو industrialization is also one of the objectives of Belt and Road Initiative. اور فائنلی کسن میجر آبجیکٹو دنیا ءِ تہ پیس قائم کنگ انت، خوشحالی آرگ انت، تو پرائی خاطر ضروری انت کہ پیپل ٹو پیپل کانٹیکٹ ہم بہ بی۔ اور کلچرانی کہ ڈفرنسز ہیں، کلچرانی ڈفرنسز کم سے کم باں۔ تو یہ کسن میجر چادگرا آبجیکٹو ہیں بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ تہ۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو پنچ اصولانی سرا اوشتاتگ۔ اولی کہ یک دگہ شراکت داریں ملکانی دو نیمگی احترام، وتواکی اور علاقائی سالمیت، وت مہ وت کش و چیل ءَ چہ دوری اختیار کنگ، یک و دومی ءِ تہی معاملات ءَ دست مانجنی نہ کنگ، برابری اور دو نیمگی فائدگ ءَ ہوار ایمنی اور محکم بوگ۔ فارن پالیسی ءَ آئینا کیٹیگوریکلی اے گپ چائنیز گورنمنٹ ءَ، موجودہ گورنمنٹ ءَ اے ایڈمٹ کتا کہ مئے فارن پالیسی ءِ توکا مئے درساں چہ مزنیں رسپانسبلٹی استیں ما وتی ہمسایہ ممالک آنے گونا وتی کولیبریشن ءَ بہ بڑھائیں۔ رائٹ جو استیں، مطلب اے پورا انچوشیں کہ مئے دین، مئے بلوچی روایات بھی ہمے گوشاں کہ دوسیں پیشتر وتی ہمسایگا تو بچار۔ تو ایشانے ریٹن پالیسی ایں کہ ما وتی ہمسایگانا درساں چہ پیشتر بچار۔ ادا بیلٹ ءَ چہ مراد زمینی راہیں کہ جتا جتائیں راہداریانی زمینی نیٹ ورکے، جبکہ روڈ ءَ چہ مراد سمندری راہیں کہ چین ءَ چہ بگر داں روکپتی، رودراتکی ایشیا، افریقہ اور سرجمیں یورپ داں شپنگ لین ءِ میری ٹائم نیٹ ورک ءَ درشان کاں۔ اے بیلٹ شش میان استمانی راہداریانی سرا جوڑ کنگ بوتگ۔ آہاں چہ یکے جلن گریچانی رودراتکی چین ءَ چہ روس ءِ سینٹ پیٹرزبرگ داں، دومی شینگ ڈانگ ءَ چہ ڈنمارک داں، سیمی قازقستان ءَ چہ ترکی، چارمی ہنان ءَ چہ ملیشیا داں، پنچمی گوانگ ڈانگ ءَ چہ بنگلہ دیش اور ششمی کوریڈور سنکیانگ ءَ چہ گوادر۔ اور پدا تا ایشرا ادروائز سیل کنے، چونکہ ایشرا گوشن بیلٹ اینڈ روڈ۔ یہ کونگین کہ شاہراہ ریشم ات، سلک روڈ کہ گوشنت، یہ آئی ریوائیول ہے۔ آئی تاں برانچز باز زیادہ اتاں، ایشی تاں برانچز زیادہ اتاں۔ تو ایشرا کسے نا چائنیز باز دلچسپیں قوم ہے۔ آ وقتی کسے یک چیز را کسے دنیا را پیش دارگا لوٹن نا تو گوں سمبلز ہم پیش دارن۔ تو ایشی سمبل ہمیش انت کہ یک بیلٹے جوڑ کرتا۔ بیلٹ ءِ مطلب ایش انت کہ چہ خشکی ءَ زمین ءِ سرا کسے یک کوریڈور ءِ بیلٹے جوڑ کن۔ اور پدا چہ سمندر ءَ کسے یک 21st century میری ٹائم سلک روڈ ءِ نام ءِ سرا کسے۔ تو یہ آ روڈ انت کہ سمندر ءَ گوزی اور بیلٹ انت کہ خشکی سرا رو۔ پدا ہما خشکی والا بیلٹ ءِ تھا ایشان پنچ دگہ کسے اکنامک کوریڈور جوڑ کرتا۔ آئی اولی اکنامک کوریڈور انت منگولیا، چائنا اور رشیا کسے نا کنیکٹ کن۔ آئی دومی کوریڈور ایش انت کہ شہ سینٹرل ایشیا سیدھا گوزی رو تن یورپ، تن جرمنی یا تن انگلینڈ رو سر بیت۔ کہ آئی گوشاں ایروشین اکنامک کوریڈور۔ سیمی کوریڈور آئی کسے ویسٹرن کسے ایشیا ءِ نیمگ ءَ کت۔ آ ہم سینٹرل ایشیا گوں کراس کن رو، پدا کسے آذربائیجان، ٹرکی اور ایشانا کسے ملائیں۔ چارمی کسے پدا جال ءَ کیت۔ انڈونیشیا اور ملائیشیا خاطر علیحدہ ہیں اور پدا جال ءَ کسے بنگلہ دیش، چائنا، انڈیا اور تئی کسے برما، ایشی جتائیں کوریڈور ہیں اور چائنا پاکستان اکنامک کوریڈور ہیں۔ ایشی واحدیں کوریڈور کہ دو ملکانی نیام ءَ انت، آ سی پیک۔ ہمے خاطر ءَ چائنیز زیادہ امپورٹنس دیں سی پیک ءَ۔ اور ایشی یک دیگر ریزن ہے، من شمارا گوں نا کہ یکے تو بیلٹ انت کہ خشکی ءَ گوں خشکی ءَ ملائینی، یکے سمندر ءِ راہ انت۔ اور سی پیک ہما واحدیں کوریڈور انت کہ آ بیلٹ ءَ گوں روڈ ءَ ملائینی۔ ٹھیک ہے نا؟ پد تی نارتھ ءَ خشکی ءَ کہ آ برز ءِ کوریڈور ہرچنکہ روگاں، کہ ایشیا ءِ نیمگ ءَ روگاں یا گلف ءِ نیمگ ءَ روگاں یا سینٹرل ایشین اور ویسٹرن ایشیا ءِ نیمگ ءَ روگاں، آئرا کنیکٹ کنگ ءَ گوں سمندر ءَ، گوں 21st century میری ٹائم سلک روڈ ءَ۔ تو یہ ایک ایشی امپورٹنس انت سی پیک ءِ۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو جو ہے، یہ ایک بڑا ورلڈ کلاس پروجیکٹ ہے۔ آپ کو پتہ ہے، اس کے بعد بہت سے کوریڈور بننا شروع ہو گئے۔ دنیا تو اس کو چائنا کی اسٹریٹجک ڈیپتھ پاور کی ایڈوانسمنٹ سمجھتی ہے، لیکن اکنامک سینس میں یہ بہت بڑی اچیومنٹ ہے۔ انفراسٹرکچر ڈیولپمنٹ میں جو چھوٹے ملک ہیں، جیسے آپ بنگلہ دیش کو بھی لے لیں، سری لنکا بھی لے لیں، ہم بھی اس میں شامل ہیں، ان کی اکنامک ڈیولپمنٹ میں یہ بہت بڑا رول ادا کر رہی ہے۔ اس کے بعد جو انٹر کنیکٹیوٹی ہے پوری ورلڈ کے اندر، آپ دیکھیں، اب چائنا سے ٹرین چلی اور وہ وایا ٹرکی انگلینڈ میں پہنچ گئی۔ اسی طرح روڈ لنکڈ ہیں یہ تمام چیزیں، تو جو کارگو شپس پہ جاتی تھیں اور وہ اب بائی ٹرین جائیں گی یا بائی روڈ جائیں گی، تو ان کا ٹائم کم ہوگا، ان کی کاسٹ کم ہوگی۔ اگر پروڈکشن کاسٹ اوپر ہوگی، ٹرانسپورٹیشن کاسٹ کم ہوگی، تو آٹومیٹکلی پرائسز بھی کم ہوں گی۔ اور جب اس قسم کا ماحول بنے گا تو الٹیمیٹلی ان کنٹریز میں انفلیشن جو ہے، اس کا پریشر بھی اتنا زیادہ نہیں ہوگا۔ اور سب سے بڑی ان چیز ہے، دیکھیں، ورلڈ کی پاپولیشن بڑھ رہی ہے اور دنیا کی پاپولیشن جو ہے وہ آٹومیٹکلی انٹر لنکڈ ہو رہی ہے دوسرے کنٹریز پہ، جیسے لیبر بھی ایکسپورٹ ہوتا ہے، یا ہمارے جیسا پاکستان کا لیبر جو ہے وہ مڈل ایسٹ میں زیادہ جاتا ہے کام کرنے کے لیے۔ اسی طرح جاب اپرچونیٹیز، BRI کے جو کنٹریز ہیں، ان کو جاب اپرچونیٹیز ملے گی ایک دوسرے کے ساتھ کام کرنے کی۔ تو الٹیمیٹلی اکنامک سینس میں جتنے کنٹریز، 80 کے قریب کنٹریز ہیں اس وقت، بلکہ 80 پلس ہوں گے، جو BRI میں انوالوڈ ہیں، ان کے لیے ون ون سچویشن ہی ہے۔ اور یہ کمپلیٹ ابھی ایشی کسے فرسٹ میجر پورشن کیا ڈیولپمنٹ ہے، basically that is the infrastructure development and starting of industrialization۔ یہ ختم بی سال 2035۔ اولی کسے کہ فیز ات آئرا ما ارلی ہارویسٹ پروجیکٹ گوشتاں، that started in 2014 اور آئرا کمپلیٹ بئیگی ات 2018، 2019۔ اور آئی کسے بالکل ہما کہ گوشنتے نا کہ ہما آسانیں پروجیکٹ کہ انگریزی تو گوشنتے لو ہینگنگ فروٹس کہ ریڈی تقریباً آئی فیزیبلٹی بوتگاں، تیار اتاں۔ اور آ کسے گوں سی پیک ءِ ہما فریم ورک ءَ میچ کنگا اتاں، تو آوانا کسے بیسیکلی شن سٹارٹ کو۔ من شمارا گوں ساری ءَ کہ یہ اکنامک ڈیولپمنٹ ءِ کسے انت مزنیں پروگرام ءِ، اور یہ ٹریڈ کوآپریشن ءِ مزنیں پروگرام ہے۔ تو اکنامک ڈیولپمنٹ اور ٹریڈ کوآپریشن ءِ خاطر ضروری ہیں کہ شروع ءَ تی بیسک انفراسٹرکچر تیار بہ بی۔ اور وقتے کہ ما بیسک انفراسٹرکچر ءِ گپا کنگاں تو بیسک انفراسٹرکچر ءِ تہا اول کیت بجلی، گیس، آپ، روڈ، تی ایئر سروس، تی پورٹس، تی ریلوے۔ تو آیانی واسطہ کسے چائنیزانی ساری ءَ ویژن ہمیش ات کہ گوادر پورٹ یک انچیں لوکیشن ءَ داری کہ آ یہ پورا بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ کنسپٹ ءَ مٹیریلائز کنگ ءِ تہ مزنیں کمک ءَ داتگ۔ تو آوانی توجہ گوادر ات کہ گوادر پاکستان ءِ تہا Gwadar should be the starting point۔ آوانی سٹارٹنگ پوائنٹ زنجانگ پروونس ءَ، towards south, connected with Gwadar. ظاہر کوریڈور کے نام کو، کوریڈور مطلب ایشی یک کوریڈور ہے نا۔ تو ایشرا کسے شہ نارتھ ایسٹ ءَ بگرے زورگی ات اور آرگی ات ایشانا ساؤتھ ویسٹ کہ گوادر لوکیٹڈ ہے۔ پاکستان اور چین ءِ نیام ءَ راہداری ہمائی ءَ کہ ما شما چائنا پاکستان اکنامک کوریڈور بزاں کہ سی پیک ءِ نام ءَ چہ زانیں۔ بی are آئی ءِ تہا ایشی ءِ جتائیں ارزشت ایں، پرچا کہ سی پیک واحد راہداری ایں کہ ایشی ءِ تہا ہچ سیمی ملک ہوار نہ ایں۔ کاشگر the port city Gwadar ءَ آدیم بیلٹ ءُ روڈ ءَ گوں ہمگرنچ کاں۔ بلوچستان ہما دمگ ایں کہ ہمودا اقتصادی پٹی میری ٹائم ءَ چہ ہوار بی۔ اے راہداری بحر عرب ءِ واستہ یک اسٹریٹجک آؤٹ لیٹ ایں کہ روکپتی ایشیا ءَ چہ تیل ءُ گیس ءِ واستہ یک نوکیں متبادل راہ ایں۔ ہنچو کہ ما زانیں کہ آبنائے ملاقہ ءَ چہ گوزوکیں سمندری راہ تقریباً 12,000 کلومیٹر ایں، جبکہ گوادر بندرگاہ ءَ چہ تقریباً 3,000 کلومیٹر اور سنگشیانگ ءَ چہ چین ءِ رودراتکی تیابدپ ءَ داں گیشیں 3,500 کلومیٹر ءِ فاصلہ ایں۔ بیلٹ روڈ انیشیٹو ءِ سوشیو اکنامک کستیں امپیکٹ ءِ سرا ما گوشت کناں کہ لہتے سوشل سیکٹرز ءِ انچیں کار آں کہ آ کستیں مارا فوکس کنگ کپیت۔ مثلاً پیپل ٹو پیپل کستیں کمیونیکیشن، ریلیشن شپ، آئی تہ کلچرل ریلیشن شپ بھی بیت اور پدا مستریں ایش کہ سوشیو اکنامک چینج چے پیم بیت دمگ ءِ تہا۔ تو اے کستیں بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ پروجیکٹ کہ استاں، ایشانی تہ مستریں پروجیکٹس ہرچی کہ استاں، آیانی ڈائریکٹ اور انڈائریکٹ کہ استیں تعلق بیت امپلائمنٹ ءِ سرا، روزگار ءِ موہ ترا رسیت۔ پدا کہ استیں سوشل سیکٹر ریفارم ءِ تحت کہ استیں حکومت پاکستان اور چائنیز گورنمنٹ اے ہور کہ استیں بازیں انچیں انیشیٹو زوراں اور زورگ لوٹی کہ آئی تہا کہ استیں مخلوق ءِ لائف اسٹائل، آئی ءِ نند و پاد اور آئی ءِ کہ استیں دگہ ضرورت کہ استیں آ اپ گریڈ بہ بنت۔ اور اے ایشی تہا کہ استیں کلچرل ایکسچینجز اور ٹیکنالوجی ٹرانسفر کہ بیتیں، آئی تہا کہ استیں مئے کیپیسٹی اپ گریڈ بیتیں اور آ کہ استیں دیما مارا کار دنت سوشیو اکنامک سیکٹر ءِ واسطہ اور مخلوق ءِ کہ استیں سماجی اور اقتصادی بہتری و دیمرئی ءِ واسطہ۔ بلوچستان قدرتی وسائل ءَ چہ چکار ایں، بلے ترندیں جغرافیائی ماحول ءُ کم دیمروئی کتگیں سول انفراسٹرکچر بشمول دگ، توانائی ءُ آپ ءِ رسائی نہ بوگ ءِ سبب ءَ اے قدرتی وسائلانی مناسب استعمال ممکن نہ بوتگ۔ چین پاکستان اقتصادی راہداری ءِ بندات ءَ چہ اے وسائلاں چہ فائدگ چست کنگ ءِ موہ گیش بوتگاں۔ چریشی ءَ بلوچستان ءَ بے کساس اقتصادی چست ءُ ایر بوگ ءِ راہ ہموار باں۔ اسٹرکچر جوڑ کنگ، آبی وسائل ءِ دیمروئی ءُ انتظام، کوئلہ ءُ معدنیات ءِ کانجنی، چیریں ہائیڈرو کاربن ءِ شوہاز، سنگانی یکجاہ کنگ، تعمیراتی مواد ءِ استحصال، کسانیں ءُ ہمگرنچیں صنعتانی جوڑ کنگ ہوار آں۔ ایک چیز تو بہت امپورٹنٹ ہے کہ سی پیک جو ہے وہ گوادر سے شروع نہیں ہوتا، جو لوگوں میں ایک ہے، وہ گوادر پہ ختم بھی نہیں ہوتا۔ شروع بلوچستان سے ہوتا ہے اور ختم بھی بلوچستان پہ ہوتا ہے۔ تو بلوچستان کو سب سے زیادہ جو فائدہ ہے وہ آپ کے روٹس کا ہے۔ وہ جو تین کوریڈور روٹس بنیں گے، وہ ہمیں صوبوں سے، ہمارے اپنے صوبوں سے اور زیادہ ملا دیں گے۔ ہماری مینز آف کمیونیکیشن فاسٹ ہو جائے گی۔ دیکھیں، یہ چائنا کی اپنی کتابوں میں لکھا ہوا کہ CPEC is the flagship project of Gwadar, BRI. Flagship project mean in all dimensions, economic sense and strategic depth. یہ بڑی عجیب سی آپ کو میں بات بتانے لگا ہوں۔ اس وقت کو ہم نہ دیکھیں، اکنامکس میں you have to look 10 years ahead. یہ تمام ریسورسز الحمدللہ وہ پاکستان سے اور میجورٹی بلوچستان سے گزر کے جائیں گے۔ یہ ترکمنستان کی پائپ لائن نے آنا ہے، یہ کاسا ٹرانسمیشن لائن آئے گی، یہ سب ادھر سے گزر کے جائیں گے۔ چائنا کے لیے سب سے بڑی کنزیومر مارکیٹ انڈیا ہوگی، with the kind of population. India would be also looking forward to the consumer market of China. تو اگر ہم کچھ بھی نہ کریں، اگر ان کے کوریڈور بن جائیں، تو آپ امیجن کر سکتے ہیں کتنی بلین ڈالرز آپ کی منتھلی انکم ہوگی۔ بہار ہت و بہار ہت و بہار ہت، پہ کوہ و دشت و کچک بے توار ہت، گوں پلاں بلبل و کمری اوار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت، زمین مانپوشتگ سبزیں کوائے، چی وشیں موسم و وشیں ہوائے، زہیریگیں دلاں صبر و قرار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت۔ منی نام عبدالرحیم ظفر انت اور ما بنیاد ءَ گوادر ضلع ءِ مردم آں۔ میں پریزیڈنٹ ہوں بلوچستان اکنامک فورم کا۔ منی تعلق گوں بلوچستان سول سروس ءَ اور شہ 1990 ءَ من بلوچستان گورنمنٹ ءِ مختلف قسم پوزیشن سر کار کرت۔ من نام عمران بلوچ ایں۔ ما بزنس اینڈ اکنامک اینالسٹ آں، یک پرائیویٹ سیکٹر آرگنائزیشن گونا منی تعلق ایں۔ منی نام منیر احمد جان انت۔ منی زندگی ءِ گیشتریں بار کستیں سرکار ءِ ملازمت ءَ گوستہ۔ منی پجار ہمیش انت کہ ما یک بلوچے ءِ زاگ آں، پہ منی تعلق بلوچستان ءَ چہ انت۔ نام منی اویس اقبال بلوچ انت اور ما چیف ایگزیکٹو آں وش نیوز ٹیلی ویژن ءِ۔